بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم آئون آهيان علي نواز ٻرڙو اڄ جي ابوا نيوز سان گڏ. جيئن ته 6 فروري بروز آچر صبح 10 وڳي Paragon public high school ward number 11 Dera Murad Jamali ۾ all Burra welfare association Balochistan جي ٽيم جي طرفان هڪ سماجي پروگرام زير صدارت چيئرمين ابوا آل ٻرڙا ويلفيئر ايسوسيئيشن انجنيئر فاروق عزيز ٻرڙو منعقد ڪيو ويو آهي. جنهن جا مهمان خاص M N A Nawabzada Mir Khalid Hussain Khan Magsi ۽ all Burra welfare association مرڪزي قائدين ۽ علائقي جا معزز ۽ معتبرين خطاب ڪندا. بلوچستان جي ڪنڊ ڪڙڇ ۾ رهندڙ ٻرڙا برادري کي پروگرام ۾ شرڪت جي دعوت ڏجي ٿي. هن پروگرام ۾ وڌ کان وڌ شرڪت ڪري ٻرڙا برادري سان ٻڌي جو ثبوت ڏيندا.